لا شريك لك، لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك. ودنا بالعباية نتاعنا نصليو، كملنا الصلاة، سلمنا، سبحت، صليت الجنازة، هيا نمشي نطوف. ما عندي راني فاطر، راني ما عندي حتى حاجة مورايا، ماني مريض ما والو، نوض ونمشي نبدا بالحجر الاسود ونطوف 7 اشواط ونصلي خلف مقام ابراهيم ركعتي الطواف، او عبيت 100 ركعة 100 رحمه، وال20 راني ديتها اني نطوف ونشوف الكعبة. صحيح حجاج؟ اللي ما يقدش وكبير، لا يكلف الله نفسا الا وسعها. كاين l'hôtel اللي نسكنوا فيه كاين مساجد صغيرة، مثلا سخانه والظهر وانسان كبير وما قدش ولا عجوزه كبيرة ولا تمشي للمسجد وتصلي، وعندها 100,000 صلاة حجاج. الصلاة في الحرم ب100,000 صلاة، ماشي غير في داخل المسجد حجاج، في كامل نطاق الحرم. كي نوصلوا للمسجد التنعيم نوريكم بداية الحرم، وكي نجيو خارجين ان شاء الله باش نمشيو لجده نوريكم نهاية الحرم. مسافة كبيرة، فين ما نصليو عندنا 100,000 صلاة. فهمنا حجاج؟ اللي كبير وما يقدش ولا عجوزة وما تقدش يصليو في المسجد، في الفندق، في المسجد تاع الفندق ولا في المسجد اللي قدام الفندق، ولا حرج، وعندهم 100,000 صلاة. أما اللي يقدوا جماعة صغار ويقدوا ولا حتى كبير ويقد، يعمر وقته في الحرم حجاج. الكعبة حجاج، دوك تشوفوا الكعبة قدامها كاين واحد السور هكا داير، واحد السور داير واحد الجهة نتاع الكعبة كاين واحد السور، هذاك السور هذيك البلاصة يسموها الحجر، حجر إسماعيل ولا الحطيم. هذاك حجر إسماعيل من الكعبة، من البيت، معناها حجاج لا يجوز باش نصلي الوقت كما الظهر ولا العصر ولا الداخل في الحجر. ودوك تشوفوا بعينيكم باللي كي يجي وقت الصلاة يبلعوها، يخرجوا الناس ويبلعوا الحجر. علاش يبلعوه؟ لا يجوز الصلاة داخل في الكعبة، تصلي الوقت داخل في الكعبة لا يجوز، خصك تصلي للكعبة، والحجر من الكعبة من البيت. بصح بغيت تنفل في الحجر يا خويا راك تنفل في الكعبة. فهمنا؟ شرطتي الحجاج. اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك. رانا في الكفة تاع الحرمين، مسجد الحرمين. انا في كفة، ما رانيش من الساحة. هيا وين الساعة. وغدوة ان شاء الله البنات ندير لكم فيديو باش بغيت نقول لكم، بغيت نوريكم غير البيت تاع سيدنا محمد صلى الله عليه وسلم وين زاد، وبغيت نقول لكم باللي يعني قاعد دعيت لكم، دعيت بصفة عامة المغاربة والجزائريين، منهم بيك بوس، كاين زاهو، كاين شريفة ربي شافيها، كاين امال، كاع البنات. وقعدوا معايا البنات، وغدوة ان شاء الله راني باغي نجيب عمره، ماشي غدوه، ما غادي نجيب عمره لابي ونديركم فيديو لداخل. Geldik yine gelip buraya. Kaldırmazlar seni. Kaldırmazlar. راسي.